کہ لہتے مردم رمضان ءَ چہ پیسرتر، 6 روچ پیسرتر روچگ بنت، مانا کہ 6 روچ ءَ چہ بعد رمضان انت، اینی 6 روچ ءَ روچگ دارنت۔ اے ما جست کتگ، ما گوشتگ شما چی واسطہ روچگ بئے؟ تو شما منا جواب داتا کہ ما روگائیں رمضان ءِ استقبال ءَ، ما روگائیں رمضان ءِ دیما۔ آیانی انسان جست کن کہ آیانی اے کار جائز انت، جائز نہ انت۔ تو منی عزیز بزان کہ روچگ یک عبادتے، یک عظیم عبادتے، بلاہیں ثواب و مزد و اجرے داریت۔ لیکن گوں اے نیتا کہ تو روچگ ئے، تو گوشے من رواں رمضان ءِ استقبال ءَ، رمضان ءِ دیما، اے بہرحال سنت تہا ثابت نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ۔ لیکن البتہ اگاں یک انسانے روچگ بہ بی رمضان ءَ چہ 6 روچ پیسرتر، پہ ہمے نیتا کہ اے نفلی روچگاں، ما نہ کہ ما رمضان ءِ دیما روگایاں، رمضان ءِ استقبال ءَ روگایاں۔ تو اشی متعلقہ حدیثے ہا صحیح بخاری، صحیح مسلم، انچو کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ رمضان ءَ چہ پیسرتر روچے 2 روچ روچگ مدارے، حرام انت۔ اشی مفہوم چی؟ اش مفہوم ہمشی انت کہ انسانے 4 روچ روچگ بہ بی، 6 روچ، 7، 8 روچ روچگ بہ بی، آئی واسطہ جائز انت۔ ہندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الا ہما شخص کہ آئی عادت ہمے بیتا کہ مثال کے طور پر کہ انسانے دوشنبے پنچشنبے روچگ بی، یا کہ نہ کہ انسانے آئی طریقہ کار ہمشیں کہ آ روچے روچگ بی تو روچے دپچ بی، انگا اے انسان عادت کہ ہمشیں کہ اے دائما دوشنبے پنچشنبے روچگ بی، شو واسطہ جائز انت کہ اے روچا روچگ بی، بلے رمضان چہ روچے پیسرتریں۔ بظاہر اے حدیث ءَ 6 روچ روچگ دارگ تو گوشت کنے کہ انشاءاللہ العزیز مسئلہ نہیں، لیکن آیانی اے نیت یک شریں مناسبیں نیتے نہیں کہ من روگاں رمضان ءِ استقبال۔ ترا کس ءَ حکم نہ داتا، ترا پیغمبر صلی اللہ علیہ وسلم آیا ترا گوشتا کہ بر رمضان دیما 6 روچ روچگ بدار، بر رمضان دیما۔ صحابہ کرام اے وڑا کتا رضی اللہ عنہ اجمعین، چاریں اماماں اس طرح عمل کتا اے کارے گا۔ تو لا شک اے مردمانی وتی یک جوڑ کتگیں یک عملے، یک کارے، لہذا ما گوشیں کہ انگا یک انسانے فرضاً گوشی ما نفلی روچگ داراں، لیکن من نگوشیں کہ تو 6 روچ بدار، 7 روچ، ہمینچو تئی گنجائش انت، ہمینچو تئی گوما بی، تو ہمینچو روچ دارے، اے درو نفلی آں۔ آ، بشرط کہ روچے 2 روچ رمضان چہ پیسرتر تئی واسطہ جائز نہ کہ تو روچگ ببے۔ البتہ کہ 4 روچ داری، 5، 7، 8، 9، 10، 15، آئی واسطہ انشاءاللہ ما گوشیں کہ مسئلہ نہ انت۔ رمضان دیما ما رویں، رمضان استقبالا 6 روچ، 7 روچ، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتا ثابت نہ انت۔